14 سالن جو نوجوان آ. ۽ اسان جا 14 سالن جا ڇورا پپجيء کي لڳا پيا. پپجي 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 تنهنجي پڦي آ. موبائلون ڏسي ڏسي ڇورن جو مکڻ سڄو وهي ويو. شادي اسان مڙن ڪرونا ڀڄائي ڇڏي پر ٻن جاين تي اڃا لڪي ويٺي آهي. هڪ اسڪولن ۾ ويٺي آهي. اسڪولن ۾ ڇو ويٺي آهي؟ اها ماسترن وٽ پڙهندي. هاڻي ٽيون ڏينهن وري ڪونهي عمران خان جو بيان پڙهيو ته ڪرونا ايندي، ڇو ته مولانا اٿيو آهي نه ته ڪرونا کي به اٿاريو اٿم. وڏو نڀاڳو آهي عمران خان، خدا جي مار پيس، کنيو بيلچي جهڙو ٻوٿ. ڇا ڪندي قرآن وارن کي ڪرونا؟ چيو ڇو اچو اسان وٽ مولا علي اي هي، ڪربلا مان قرآن مليو، مڪي مان قرآن مليو، مديني مان قرآن مليو. اڃا ته خلق اچي پئي، ڪير وڃي نٿو گهر، ڀلا گوليء جو آرڊر اٿو. طارق جميل به اچي ويو ماشاء الله. هي طارق جميل وري مولا علي جي شان ۾ مولود چوندو پر پيسن جا مينهن وسي وڃنس. ٻچو آ پنهنجي ٻچن کي خرچ ڪونه ڏيندا، شمن هجي ها نه پوء شر ڏسين ها. ڏيو رب جي نالي منهنجي مولا حسين ڪربلا ۾ پنج ڪم ڪيا، ڪربلا ۾ قرآن پڙهيائين، ڪربلا ۾ نماز پڙهيائين، ڪربلا ۾ صبر ڪيائين، ڪربلا ۾ نائين ڏينهن جو روزو رکيائين، ڪربلا ۾ ڪنڌ ڪپايائين پر ظالمن جي آڏو جهڪائين نه. دعا ڪيو رب اسان کي سچو حيدري بنائي، سچو حسيني بنائي، پيران پير جو مريد بنائي. اي پيرن جو پير آ، پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ بلند. پيرن جو پير آ، خدا جو قسم پيرن جو پير آ، اڙي پيرن جو پير آ. محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. اڃا مان بيان ڪيان پر ڪنهن ٻئي پروگرام تي به وڃڻو آ. هي منهنجو ننڍڙو آ طارق جميل، دعا ڪيو ته وڏي طارق جميل جهڙو ٿئي. هي توهان کي مولود ٻڌائيندو چوٽ جو، توهان وري ڀاڙو ڏجوس اوٽ موٽ جو. ابا هلي. الله اڪبر. بروهي به آيا آهن جا ناڙي پيا ڪن. بروهين جي جنت ۾ ڪالوني الڳ آ. بروهين کان پڇندي نه صدا مرادي ڪني خبر اف خبر سڄي هوندن ڀاء ڪني خبر اف سڀ چئو سو ها. بروهي ڀلا ماڻهو اٿو، دبئيء ۾ رهندا آهن ته به عالمن سان تعاون ڪندا آهن. ڏاڍيان نٿا جو سڀان. اهي ڌاڙيل مون کي ڦري ويا نه، پهرين نئين موبائل مون کي مير فتح بروهيء وٺي ڏني. ڏاڍيان نٿا جو مون کي موبائل ملي آ، توهان سڙو ڇا لاء ٿا؟ دعا ڪيو ته اڃا هڪڙي صالح زرداري به وٺي ڏي. اڃا هڪڙي ضياء لنجار به وٺي ڏي. ڇو ڀلا موبائلن جو ملان دڪان کوليندين ڇا؟ ڳالهائڻ لاء هڪڙي گهوڙا. ها الله اڪبر. سيد جون ٽي نشانيون. سيد معاف ڪري ڇڏيندو. ڀٽائي ٿو چئي جن ريء سري نه ساء. رتي محسوس سين او جهنڪن تون جهڪو ٿي پاند ڳچي ڳل پاء. پاڻ وڃي پرچاء مٿان رٺو ئي رهجي نه وڃي. توهان جي هن ڄام صاحب جو سائين اهو صالح زرداري ڄام صاحب جو آ. لاڪ ڊائون ۾ ويچاري مون کي فون ڪئي ٻه دفعا چيائين سائين فقير حاضر آ جيڪڏهن گنجائش هجي. پوء هاڻي توهان کي ته الائي ڪهڙا سور ڏنا اٿئي مون کي خبر ڪانهي. پوء مون کي ويچاري ٻه دفعا فون ڪئي. الله اڪبر. منهنجي مولا حسين ڪربلا ۾ پنج ڪم ڪيا. گهڻا بابا؟ سڀئي نٿا ڳالهايو بس هاڻي تان ٿڪجي. گهڻا؟ پنج. ڪربلا ۾ پنج. ڪربلا ۾ قرآن پڙهيائين. قرآن پڙهو نٿا نه ته ائين لائوڊ گهرائي عرفان وانگر ديڳون لاهي شرن وانگر پڙهو نٿا ته ڀلا لائوڊ تي پڙهايو ته سهي. ڏاڍا نٿا چئو سبحان ڇو ته قرآن سان جنهن جي رڳو ٽچ ٿي نه ٽچ موبائل ٽچ وٺڻ آيو نه. هڪڙو پوڙهو وڻ پيو پوکي، وڻ. ماڻهن چيو پوڙها ڇا ٿو ڪرين؟ چيو وڻ ٿو پوکيان، وڏو ٿيندو ميوا کائيندس. چي تون اڄ مرين الائي سڀاڻي مرين. پوڙهي جو جواب ٻڌجان، چي مان نه کائيندس ته پويان ته کائيندا. نيت ڪيڏي چڱي اٿس. الله. پوڙهو ته گذاري ويو. مدرسي مان ٿي طالبن کي موڪل، گرمي هجي جام، ٻيا ته وا ڀڄي، هڪڙو مان جهڙو اڀرڙو هجي، چئين گرمي آ، ڇو نه ان وڻ جي هيٺان ويهي قاعدو کولي الحمد شريف کي ڀيرو ڏيانس. يار ڏاڍيان نه ٿا چئو. زور سان قرآن جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ قرآن. قيامت ڪڏهن نه ايندي جيسين قرآن هوندو. هي قيامت جيڪا نه پئي اچي نه. نه ته اسان جا لڇڻ اهڙا آهن جو ملائڪ راتو رات شهر جي ڄام صاحب جي چڪي کڻن. جيڪي اسان جا لڇڻ آهن نه. موبائل تي ويٺا آهن ڏينهن رات وٺ وٺان. گهر وڃن ڪونه ٿا ڇورن جي پويان تباهه. ڪونه پڙهيو ٻه ٽي مهينا نيٺ تي عادلپور جي نوجوان ڇوڪري ڇوري جي عشق ۾ پاڻ کي پسٽل هڻي ماري. ڪونه پڙهيو نيٺ تي. عمران جي حڪومت ۾ گول مال جا شوقين وڌي ويا. جو ته پاڻ اهڙو آ نه نڀاڳو. ٻه رنا ڇڏي ويون اٿس. خبردار! هاڻي عمران جا ڏينهن ڳڻجي چڪا. ڇو ته بلاول به گڏ، زرداري به گڏ، نواز شريف به گڏ، اڳواڻ وري ڪيو ته مولانا فضل الرحمان به. ڏاڍا نه ٿا چئو سبحان الله. ان اتحاد کي ٻئي هٿ بلند ڪري سلام ڪريو. ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. ڇو ته ان کي خبر آ ته هي موڙ وارو نه آهي. تڏهن ته ٽوجو نواز شريف بيان ڏنو، چي جي مولانا جو پهريون چيو وٺون ها ته پادر ڪونه کائون ها، جل ته. پر ڀلي ڀلي ڀاڻ آئي ته به ڀلي ڪانه چئبي. خبردار هاڻي هن کي ٽپڙ کڻائينداسين، باقي ڏينهن اچي بچا ٿا. الله اڪبر. هي ملڪ پاڪستان محمد جي غلامن جي ڌرتي آ. هو وري ڪتن قاديانين جو حمايت. هاڻي ڪونه ڏي پشاور ۾ ڪورٽ ۾ جج جي سامهون سائين. هي وڙي واه غازي خالد 14 سالن جو نوجوان آ خدا جو قسم قادياني گستاخي ڪئي ۽ پوليس واري تان گن کسي.